بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. داوودياشا قيمها بدن اي تي في كان سومالي جنرال ميل كاستو اد كجوجتان دنيا دعلدا. السلام عليكم ورحمة الله وبركاته. داوودياشا قيمها بدن وكوسو دواد برنامج كان مال كاستو تلادا إذن كي إيماني استوديو سومالي جنرال مغالدا لندن. برنامج كاس او مغي اسوها شرعادي بلشدا. برنامج كان مانتا وحان كوسو قادن دونا تدين waxaan ku baran doonaa tadayunku wuxuu yahay. waxaan kale oo ku baran doonaa tadayun iyo tashadud maxaa ka dhaxay oo xiriira ayaan ku baran doonaa. waxa barnaamijkeena maanta marti inoo ah oo inoo cadeyn doona barnaamijka oo toobixin doona sheekh kamida culimada Soomaaliyeed waa sheekh Cabdiraxmaan Suleyman Bashiir. sheekh Cabdiraxmaan Suleyman Bashiir wuxuu waxbarashadiisii jaamacadeed ku soo bartay waddanka Yemen jaamacadda la yiraahdo Jaamacatul Uluum wa Technology oo Yemen ku taala wuxuuna ka soo baxay kulliyadda sharciyada iyo qaanuunka ee waxbarashadiisii majistaarka iyo daraasada sare wuxuu ku soo qaatay waddanka Suudaan jaamacad ku taalla oo leh Umdurman al-Islaamiya ayuu ku soo qaatay masterkiisa soo idana ma taqaanaa soo qaatay qaybta sharciyada iyo bulshada. hadda Sheikh Cabdiraxmaan hadda wuxuu wadaa kitaab uu qoray oo siyaasad sharciya kitaabkaas oo ma taqaanaa uu qoray oo master labaad oo uu ka sameeyay jaamacad Islaamiya oo ku taalla Minnesota waddanka Mareykanka. Sheikh Cabdiraxmaan waxa weeyaan waa la taliyaha wasaaradda awqaafta ee waddanka Djibouti. Sheikh Cabdiraxmaan kusoo dhow Soomaali Jannaal magaalada London. Maasantahay, jazakallahu khair. Sheikh Cabdiraxmaan, marka hore waxaan jeclahay inaad noo qeexdo horta tadayun muxuu yahay macnaha tadayunku. Okay, bismillaahir rahiim. Aad baa maasantahay walaalkay. Horta waxaan kala saarnaa addiin iyo tadayun. Diintu waxa weeye waa manhajkii Ilaahay soo dejiyey subxaanahu watacaala oo lagu soo kor dejiyey nebiga sallallahu calayhi wasalam oo layidhi dadka gaadhsiiyey. Marka diintu waa wixii ilaahay alla soo dejiyey, waa qur-aankii iyo xadiiskii. Tadayunna waxa weeyaan qofka oo diintii practical dabaqaya, hirgelinaya oo nafidaya oo ku shaqaynaya. Marka waxaa la dhahayaa qofkan waa mutadayin, qofkaasi diintiiba ku dhaqmaya wey. Marka tadayun macnaheedu waxa weeyaan waa ku dhaqma diineed تدين وحك بحياة إنه نندي تهيسن دينتي وهيستع بكرنت وهم متدين ترى يحوك على بحيان قف مسلمة ودين تكون رقمين يقف مسلم ودين تكون رقمين مرة قف كمسلم ودين تكون رقمي ومتدين وتدين بوليه كرنت دين كون رقم بوليه ويا تكلم تدين قصص دينتي بكون رقمي ترى كي وحك كخلدن الدين وتدين هذه جير مرك دينتو ما هتدين diintu waa kitaabka iyo sunnaha waa wuxuu alla soo dejiyey weeyaan. tadayunkuna waa wuxuu qofku samaynayo uu isleeyahay waa diintii. marka wayna saxna way noqon kartaa, qalad way noqon kartaa. markay sax tahay waxay waafaqsan tahay diintii, markay qalad tahayna diintii ma waafaqsan. marka waxaa la rabaa in la kala garto goormay qaldan tahay iyo goormay saxsan tahay, saasaa la rabaa. halkaa su-aasha marka tadayunka saxda ah muxuu yahay معناه بركة تدين التدين كي وحوك الله بحياة مد قلدن يا مد سحسن سنشكنا التدين كسحسن سحسن محيه وقفك والدين تا إسلام كأضبقة سيدي أي أضبقة صحابة النبي صلى الله عليه وسلم يجيل كي يقول ري والدين تفهمي والنبي قلت البيدي عليه الصلاة والسلام مركا علينا يقفك الدين تي وحوك أضبقة يا سي صحابة ما هينو مستويه صحابة قاري هديتها علمي هديتها عمل هديتها لك عبسي معها لكن واكو ديانا يا وي صحابة دو مركز وحي الهايين صفات اي دين تكون طبقان صفات دو كوالي كون طبقان محايد ما اين الدبقين وح اين انقرنين اولا ويبرنجرين علمي ويبرنجرين كانوا يتعلمون حديث كي محوها عثمان بن عفان يقول كي ورنين طبعا ايان نبي كبرنيني والحفيديني علمي كو جيران وغانيني وأكو عمل فلني ما أندافين إلا أن تار دقو دقنو مرها العلم أولا مكا علمي صح يك قادني المصدر كي صح ضايد الله بوا محي ويدب عمل كأي سمين يان يا كوس كوس لسنا علمي جاي برتين وعمل علمي كوس لسنا ما ينبرنين دنو كمل هين إمام شاطبي رحمه الله وعود هاي كل عمل لا ينبني على كل علم لا ينبني عليه علم كل علم لا ينبني عليه عمل أقون والأون هدو وكده لين عمل إلا بارو فإذا ملي إلا برتي
فيلسوف ما نغانسها علمي وجهة ذكر هذا علمي تفكيس وعمل أنا طلع بعدنا صار سعيد أنا صدق حد بس صحابة الله يعني صحابة وحكيمين بحي الحكمة مركع حكمة دوا محي أنت بدل الحكمة بدل إلهي وقرآنك الشقي ويعلمهم الكتاب والحكمة أكثر العلماء حكم معنيا الكتاب والحكمة السنة سيما الشافعي وكذا لكن بعض أهل العلم حكمة دوا حكم معنيا إن تفهمت مقتضى القول هذا الكلام هذا هدفك اللي قاله دينت واحد اللي هذا النص يوجده تذكر قاركود نص كقاتل وجدوا وكتك عن ما كان يقول حلاجة ربعين المقصد كي دينتنا فهمت نص كنا أتفهمت صحابه صار صحيح نص كي فهمي النبي صلى الله عليه وسلم وقت يجي وحياة هاي عضي حوله بهديوبان وحوله أي مرتي هاللعبان اللومان دي حولها ولا كده ينجرون لكي يسيها ليه ولا بعدين ينجرون زمن كي عمر زمن كي لكن زمن كي عثمان قيلة وحري مال موسمي وحي الله مال كينا بعد وحال الرساسي وصنعي خاصة هاي وحول بريو هردفك إيمان بالله يعني حكمة دي مفهمي إيمان كسادتك إيمان كي ما يرعادي وحان ربا أول مكا إينا حولو ذلك باديو بي ودي اللي انجيلو حسكا واتا عديه سي بيه سي مالو مايو لكن إيمان كا ولا قلم بها رغم أسكع عنا إيمان كا ضعيف بقى حقوق كي بس بدلي هدف كي حقوق اسمه بدلي وحاس بدلي وصيلة دي مكا حكمة دي قانين صحابة دو مركا تدين كالصحة دا محبوبة هي مركا علم بوما هي عمر علم قصة لسان بوما هي حكمة نوبة هي مركا دا تدين الصحة ودنو اينا صدح اشياء والله تعالى على وعلم عندي تدين كو مركا اخل دين هنا معنا كذا نوع عكس كذا ميا صدح داس تدين كخلدن مثلا واحد جرى تدين كو حوك ربح يا دور خلدن يا دور تدين واحد جرى راضو مقشوش اه ومزورة قف كان متدين بوسكار دقيا لكن متدين ما هو أوحى متدين بوسكار دقيا لأجل المسلمين شيوعيين بدل باسكار بيت متدينين من قرك اللي جي عليه قرك اسكار بحيا من رخ لقى من رخ اسكار قابنا يعني وحيسكو يكزين المسلمين ومنافقين ومخشوش وحدوكت هاي إن قوميس ومركو يمني يأدونك إسلامك رقى لا مقع إسلام الله بحيا وحرام قتل ومسلمين تكون حجري ودولة إسلام كدميني لكن إسكاري تتقينا المسلمين تهي دوا صعدنا مركا تدين كنوع عاس واجرة تدين كلاجرة ومخشوش عاي سقونا محايا وكان إيمكا صعدة ومتشدد كها وضدك الدين تكو أتكانيا سقونا سكو أتكانيا نوع عاس وحالو قرتا سد الشي جلسة لو قرتا أولا أولا وحالو قرتا قفك متدين ومتشدد كها ده بيعدي سا علمي سويريا وجاهل أو قفك إن محولي سفيان الصوري محولي إن قفك تشددك قفك ساكريا لكن إنه قفك رخصتها وحاكريا فقيها يا قرنيا ماشى رخصة لقى قادرين ماشى لقى قادرين لكن متشدد هذا سكريتين أي إنسان يحسنه لقفك سوى كره مركب متشددك جاهلك وجاهلك كيانا لو متشددك تشددك وقصير العمري عمر دار مالي وحضر سيقفك متشدد كان الله سنوه هاي صدح سنوه هاي بعد صدح سنة وحكون نقوني انت ونت الديون سلوها سوى حضر كيسا سيقارك عبايا وخمري عنايا وسوق قجرة وانكي قاري ما شكو سرى سي الشيخ خدن كالها كافر باطعي عم بفاسق باطعي عم ببدعة تايد كوي يادكو هرسوك بارك نحفر ليا وحيو نمو حكومة ليا صدح سنة كل مي مركا قصير العمر عمر يسو وقامية تشددك وحاك الله لو قرتها وحويا على مدوءه تشددك ما أرتي ملأ ملأ واحد هذا يعني صلدك مدقو مال ما صلدقو وحويا مروح كنت شددتي عقيدة مركا وحاك الله كنت شددتي وحاك له مركا لسوق قديرك شكرا ولا والبرا ولا ما أرتي قفك أني أي أقوم بها مؤمنة كي أني أي أكينا مؤمن معها يعني معناها قفك دركي جسدين سيد أقول لي بسني وين حاني أياك مركز صوابت وملوية قانو إن بلع مركز التشددك وحويا واتي والنبي ولا كده صلى الله عليه وسلم وله سكوت كي الدين قوم بعد دين سكوت كي إلهنا كوت كي سبحانه وتعالى ربنا يسأل الله على قدرها سعقلهم من إن الله يأمركم أن تذبحوا بقرة
بس إنه صعب وصعق لنا جور عنه بس وحيس ويدين عشرات الأسئلة مركزا بوح الله در الصع أين هي الكريمة مركز تشددك وأدوك ودبي ومضن وادبي والله تعالى على وعلم مركز تشددك يو تدينك ما عند بدأ مركز أتفرس ومضينا سومالذ أمريكان فيرنا أنا يسكوح رانت هاي قفكو إنه متشدد نقضه إنه تدين يش مركز ما حد أورن كرتا يعني قاب كنوع عسى يسكوح ركاء ما واحد معناه إيمان كرام سوى واحد دم بقبي سوى أساس مرت تشدد محاكي أنا هيك أسباب ولي تشدد أنا مركز في ريو حاسلة أسباب تشددك أنت وأفر نوع أولا محاكي أنت أسباب نفسية نصاب نفسي حنا سيكولوجيكال يوقفكم متشددك تشدد ويا لنا كرابا وا سيكولوجيكال وانه ابو ريتان كيسا وحا كجير نوع اديق مركه ودينتا كلنا كان يا حتى صحابته يلا اركي دد عنكاس اقل كي رسول غوري رسول كي زيارتين وحي اركي عباده رسولك كانهم تقالوا هو بيرستان با عمل كي رسولك يرستان حنا اين نحن منه وقد قفر الله ما تقدم من ذنبه ما تأخر ونكلوا صحابي وحورنا وحور ربي إنه استموا سئون هدي تبن أطبروا قبانان ونوع من التشدد ونبي ودي صلى الله عليه وسلم مركا تتكى قاركود وحو أبو ريهن إنه متشدد نغضان لكن قاعدة معه تتكى النوع عاسى مركا وحي ربان إنه يكو قاعدة نغضان هدنا تتكى لنا كنا بعيان فكر كوكا نبي قوة قرتين ويل مقوة ذي زاوية ولا قوة يكم ولا في أودي صعبين أو تقطع زاوية ده ولا شيء محرم ما كان محرم وسببته هو نفسي سببته الله بعض ومحبه اجتماعي بلشون كقاربة بيئات كقاربة محرم هذا ديجان هذا قاربة سمية تشددك مثلا واحد جلس بيئة إن مئة وقيل جوجا ونرشود هذه بقى عدكته جاف طاي مركي تديونان جاف كي بدين تصغر هذا وصيات كذا يا مركا مركا بيئات كقربة سمية تشددك بيئات كقربة سمية ترخصك بيئات هنا يقوك تعصير سنة حديث كي صح ده يدعو من الخطاب الشريعة وحول مركا مدي ما كجوني كنا قوما بانهن قوم يغلبون نساءهم دبركوكا كعدكتك لكن مركا مديرتك فوجدنا قوما وحنوتك نقوله تغلبهم نساؤهم فضفق نساؤنا ثم ركيك وحي قد قلان إنا قاتان دقن كوغي مركا بيئدي وحي لدي راد مركا أسباب توحا كمدا أسباب اجتماعية أسباب تصدحات وحا كمدا أسباب فكرية قفكو كتبته وأخرنا يا إيمانا شكو رب اسمه هدي تشدد أبو ريان هدي تشدد بنو ريان تذكى أخرية كتبته اللون الواحد كو كلام مثلا المسألة ده هذا حق حال لجيري هذا الكهرباء لجيري كون بصحة مركه وكتابك أدخلنا يسيب حكم بلا بأوى أصحوا الأقوال وحاوص حسن قول كهرباء وص حسن مركه وحضر كيسا إن فكريا دتك مدرستها قاركولا أبوران متشدد وف متشددا مركه أسباب فكرية ما يكين طال أما أسباب منهجية بس كده يا كين طال توضن بيسا انت بدن ان اسبابته كهني كرتا وحا كبدا واسبابته تعليمك والسيستم هو افكار وصبرتي تذكر هدي اقونتو يرتقي او اين بدنين انك مثلا قفك ضو فقهك برتو او فقهك سيف في عنو برتو بدشيد من غضبا فقه وحكوش هذه مسألة قرب 20 قول بكجرا 30 قول بكجرا قول هراجر الله صلى الله عليه قول كان مرجوح كان راجح وحال هذا ديمقراطية الإسلام إسلام كديمقراطية دي فقيه كجرتا هذا نقطة فقيه ديمقراطي باطي ديمقراطي ما كان يعني حجة يعني إن فرفرم باطي ومفتوح ودين تفهمها لكن هذا أنا فقيه أقول ضد بامك فقيه محدك ولا تقال متشدينته وحي قرانا يعني إنه فقيه قد ضدك بلادك كبرة هي أقوال فربضا وأراه فربضا برأيه وعلمي فربضا برأيه وحي رومكاس هنا وحال المقل والله مغلون وحي وبحياني من الفقه الحديث وحال راجل حديث الفقه كيس وحال وحديث الفقه لقى صاري وفقه هكي لك يعني غيرتيس كتاب حديث لقى صاري مركا أسبابتك هاني كرت تشدد كوحويان
وحن هو نفسي أم بس وحن هو اجتماعي أم بس وحن هو فكري منهجي أم بس وحن هو مستوى التعليم مستوى التعليم تكون أدوسرين ويكين طعم ولماذا قاروحة كثر عن أسباب إذا سبب حضارية مستوى البحر نبي بالشدة تاجتينا ويكين طعم هي قاربة قاربة صعبة طرا من أروح لها يا سومالي ذا إنت بدن ويكون أنت هيدات كي وحاليا بيني هو جاميال مركب قارك ودون نقطان ضد نفسيا جيران وأبا هنا إن أقتل عليهم لكن ودينتي إنتو هو جاميك نقضي وفتاوى صاريو وحاليا بفكريا ضد أون أخري لون واحد قرأتي بدأ قرأتي أخري دائما كأخري قال كالطريقة والقوع الريا قول كورا داخلي يوجرو أم بس على أخري لا تبدأوا بسلام سلام قال كالقوم بالهابو أم بعد آخر ده قال كمارتي وحلوق لي درك وقف الفرحون هذا آخر ده وق موضوع وق دوانا ده مسلك هذا آخر ده ودخلين ويد قول كرنا اللهم علينا وعليه ما علينا قالوا ده وحيليه ما كنا نلوليهن وحي أنكوا علينا صار نهيب قلنا راريها وحنا واجبكوا وحنا كنا واجبونا سو حقوق بهن هاي هذا آخرين ويدو واتكلم آخر ده دي مشكلة فكرية راح يصير وتجد براعية مركز واحد نجمع نروح حاسو دن كاساس الله والله تعالى على وعلم مركز شعب عبد الرحمن كان مدنا سومالا فيرنو تدينك حتى لفتيسة مظاهرتي بقلي مركز هذا متقنا مظاهرتي لبسكي أيو قلي تدينك مركز ما حد سؤال كرتاي يعني ما حد تاي تدين يعني واحد أركيس أقفك أو أن متشدد أقون على هن وديت أقونين لكن مظاهرتي قوة متدين كم حد يلا معنا قاب كاسة أرتى دينت واحد كبل عمتا لابتا كبل عمتا إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أجسامكم ولكن ينظر إلى قلوبكم إلهي ما فيرنا يا جرك يا مقالك وفيرنا قلبي النبي يقول صلى الله عليه وسلم التقوى هنا وأشار إلى صدره ثلاث مرات الله كعب سواك كبل عمتا قلبك كبل عمتا لبا سلوكك وحيك دقنك دقنك أيوة إنه هذا دقن ونكسن قف أمرك وضطك أجي إلحن كبو أجي وكن حنايا يا لكن أهميد وين سينا يا بركة ماشى أو دقي إنه حوج وجوه أم حوج كسر رأيه يعني تشدد هو عجاي موته أنا يا بركة محاين هذا مظاهرته متشددين تو كم مغضان مظهرك بوقالك ما هون بركة وهو كم مغضان ما يلبضان أولا مظهرك كوبات أو كم مغضان وحويان التعامل الخشن مع الناس تذكر ما كان رقم يان إلهي وحول وقولوا للناس حسنا وجادلهم بالتي هي أحسن تذكر سفي عن الله الله هذا الفي عن ذلك كل الضوء دبره يكون واحد قاتل وجادلهم بالتي هي أخشن أحسن من كتر جنس هذا أوحن أوفالحن يقول الله الله يا شيخ بردينا يا كلب العاوي وقري الكلب العاوي أي إلهي قلت قف بالبلاد وكرية بعض ما ذا كلب كرية إلهي بالبلاد كرية مسلم بو نقضي عالم بو نقضي داعي بو نقضي أقويهم بو نقضي رأي بو ياشي وكادو ياشي وحاتنا دوان خلاصانا رأيك نقر لكن الكلب العاوي إنا قرت واللفظ الخشنة وبرك كوباد مظهر كوباد يومين وتعامل الخشن مظهر كاللباد يدك أركي شدو محي والتعالي على الناس تدك إلي كسر ريان ككر ريان تدك دم عذاب تنقليا تتكلم وبدعيين أنا حقي أهلك الناس هو من قال أهلك الناس فهو أهلكهم نبي محمد قف قدرك هلاك السجع وهلاك بدن أما السجع هلاكي مركز تذكي أنه حوارك هنا يحبهين هذيك يا كسي سكون قفرانك إن قيمسي وهالكيلة جاي سوسي رأي ما القبطة دين تذكي عركتي كل رأي وكل قبطة دين تكمتها إلهي ما نصيعك لي دين تبلادي سبحانه وتعالى وتعالي وكبرك أريد صدحات ومشكلة دعوة حويان وإليهن مظاهر غريبة لي تذكى لبسك أي ودك كوسي تاوي خلافة يا لبسك لي كان يا إن كان أنك الصومالي ده نقك الصومالي إما ما دوال حدها وعلى الضوء انجري أبو فيه لقاة انجري لكن سيد الله قاعد تخليش كانوكو ما قادني وعندك كدوان وعندك كين قوك الشيخة كوفي وقادني يا دوربو أبا إمام وقادني السلام كون الدرب النقو مقاس من بورته ما فرض الله علينا لباسا معينا درقارا
islaamku wuxuu noo sheegay satr lcawra waxa dhaho in cawro la astro darkana waxaa caqarida bi-ada meesha aad degan tahay biadu waxay bi-a kasti waxay leedahay dharkeyga marka adiga bi-a kale dhar ay lahayd inaad soo qaadood bi-a dhar kale lahayd u keentid iyadana waa madhar min madaahiri tashadud iyo kamid tahay waxyaalada arkay kamid tahay waxaa kamid a madaahirta tashadudka ah waxay u bixiyeen beri dadka qaarkood taxriir lmasaajid wax dhahdaa in masaajida la xoreeyo miskiinkaas isuu yahay miskiin gaal haystaanaba isticmaal u haysto qofkii miskiidka dhista laga xoranaya waa madhar min madaahiri tashadud madhar min madaahiri tashadud waxaa kamid a atadbiiqu lswa lilislaam sida ugu xun oo ugu daran in islaamka la dabaqo okay aniga waxaan isweydiiyey almujtamaca soomaali albais mujtamaca soomaaliga ee bosiga ku nool ee problemka mashaakil ku nool hal yaxtaaj ilaa dawaaba qadaa am yaxtaaj ilaa qadci laydi waa su-aal inaan gacmaha ka gurno muu baahanya mise inaan raashin iyo dawo intaan u keenno aan bini aadan ka dhigna kadibna aan xududa ku dabaqno u baahanya marka ma garanaya tadbiiqu laswa lislaam ba ismaaliya tadbiiqu laxsanaa jira ilahay sida fiican diintu dabaqu yihi marka aan wadaad baan saa ku dhaha wuxuu yihi islaamka oo la dabaqaal rabaay axsan iyo aswa ilaahay ma sheegin buu waxaan ku dhahay ilaahay suuratu lmulki muxuu ku yihi khalaqa almowta walxayaata liyabluwakum ayukum axsanu camala axsanu camalan baa la dhahay camalka ka ugu wanaagsana laga rabaa aswab camal camalka ugu toosan baa laga rabaa marka shareecadda islaamka sida ugu qurux badan udabaq oo keensanaysa itharatu liqtidaa waxa dhaho inay dadku ka helaan maaha keensanaysa dadku inay ka rooraan waa mushkilo nebigu sala allahu alayh wasalam wuxuu oran jiray yasiruu walaa tucasiruu bashiruu walaa tunafiruu dadka u fudeydiya hana ku adkeyna bishaareya hana ergina dadka marka madaahirta oo dadka ka muuqata waxaa kamid a intaas oo dhan waa madaahir atashadud wallahu aclam marka haddii aan usoo laabano yani qaabkaas ama tashadudkaas sidee baa loola dagaalamayaa bulshada ama khatar intee dhan bay ku leedahay bulshada horta intay bulshadaba khatar ku noqon waxay khatar ku tahay diinta lafteedii asheekh maxamed alghazali raximahu llah wuxuu oran jiray alislaam qadiyatu caadila walaakina muxaamiihi faashiluun islaamku waa qadiyad sax ah oo cadaalad ah laakiin looyarada islaamka difaacaya waa faashiliin maxay faashiliin markaa ku yihiin buu oran jiray aljahlu bihi wa suu alcardi lah islaamkiina jaahil bay ka yihiin sida ugu xunna u bandhigayaan sida ugu ba-an ay u bandhigayaan islaamka marka awalan waxaan leenahay mushkilatu tashadud waa mushkilatun diinta dhibaato ku haysaa islaamkii bay dib u dhigaysaa haddii ayna dhicin 11 September maanta caalamka yurub in badana sii islaami lahayd dacwadda islaamka meel fiican bay sii socon lahayd isfahmiga dhex mari lahaa muslimiinta yareer galbeedku uu sii qurux badnaan lahaa laakiin 11 September wuxuu keenay in ciraaq la baabiyo in afghanistan la qabsado in pakistan mashruuciigii ninkale kadib loo dhigo in maaragtay muslimiin fara badan oo ducaada la xidxidho in baanan islaamku ay leeyihiin laga takhaluso soomaalida intaas oo ay lahaayeen oo maaragtay xawaalada ah oo wanaagsanaa oo fiicnaa in laga takhaluso kullu hada maxaa keenay waxaa keenay khata mutashadiintu ay galeen marka tashadudku dacwadda dhanba dib buu u dhigayaa marka ta koowaad waa taa weyaan arrinta labaad ee tashadudku uu leeyahy waa maxay dadka muslimiinta u irhaaqinaya waa daalinaya anu waxaan masar ka arkay dadkii 18-kii dilay sadat imika waxay sameeyeen muraajaxad waxay soo saareen 10 kitaaba beriga baa loo sheegay waxaa lagu dhahay dariiqa socotiin waa qaldan yahay feeriya way aqbali waayeen qardaawi baa la fadhiistay maxamed ghazali baa la fadhiistay sheekh shaclaay baa la fadhiistay doctor dahabi baa la fadhiistay way dileen ba dahabi isaga way ka takhaluseen soo culmo far badan oo soomaaliya loo dilay ya loo dilay doctor dahabi laakiin maanta waxay gaadheen inay khaldanaayeen bacda kam muraajacad bacda 30 kadib 30 kadib bay isa saxayaan maxay markaa khasaariyeen waqti maxay khasaariyeen nafaf maxay khasaariyeen juhuud maxay khasaariyeen xoolo amniga masar dowladda xoolaheegii waxay khasaariyeen waxay khasaariyeen intaas oo dhan waa maxay waxay khasaariyeen fikr
كبحي وح إنه كبح أنا هين وأمال نقدر دعيني مركز وح صار محو كان وتشدك كان يدا ما مشكلة مش لأن وضع ما يصير ورسله بتشدد كودت كيانا سواء هذا أو كان كراه وحويان دت كيانا وذكت هاي ما هذا متعلمينا إلهي ما يدي رسول كايدي ويقاضني صلى الله عليه وسلم ما كلا قرنيا كوحال ربا قفك وراء اللو يبسك كريا وراء اللو قد كريا فكرة سعد هين هرور كأنه قرن يا متشدد مركا أنك مجتمعين ويدي ويساب لأنه ما هو مجتمع كالأغاني أقواشي أفكارتي صاحدي كالأغمى يدنا دي بوليسة أو ضماني مكبحا نعي إذا تركي الصومالي دو كما شكيان دي وهذا فرمضو حاقي ساعة إسلام كاشكي سان إسلام ليشي وكي هورتا وكي أتكايا بس وكي عادي قاها كلا قرن الله والله تعالى على وعلم مركا تشدد كالمركا يا الله دقالامي يا الله يحربا إني الله دقالامان وأي كهورتا غان وحيلتها متشددين توحال أما تشدد كما حال دقال ما يان وأدور قلو أولا وحبها أنت هنا دقال قلان وعلوم هذا بيا علوم هذا لكن علوم هذا أو معتبرين توين لقلان علوم هذا بيوكل بحا الموت للي يردون ما أقبل علوم هذا ما توت مركا علوم هذا دردحاتك ونفكر هولا العسرين حكومة دانا وشقينين لأن حكومة دانا مركي تدرف كرد قلمان يكو دينو اللي بقار كرد قلمان اللي واحد يجي تدرف وإلا معنى يعني مثلا خمر يقول اللعبين قارة واركة تدرف صلاة أقول تكذو وشانت وقت فعل تكذو قارة واركة تدرف قفك أمارة قبرنا حجابتها دور دا واركة ينتهي تدرف مركا وقلطاس مركا شو حال رباء علماء صحة وعقيدة دو دي أخلاق دو دو كرسوين وإلا دا قلمان علماء عيكاسا أردت اللباد قرر إني رد على مال روحين وأرد إسلامك ورد إسلامك وحال ربا إني سميان وحلو يقان المراجعات يكنفتو ده خاصة صبالي ده إني جيسيان نقول ربها النساء وسميان ودنا عرفت قركود إني سميان وحلو مراجعات دب دب بارس مسح أنا هين مزقلا ده هين وحكي دقيستي شيء خويه علماء ده وين الصومالي ده صح وضعه يا مال هذا سومالي يوم ما سومالي تودا كقرية نوع من المراجعة صدق شيء من أمسرين صدق شيء وقتك نيمكا سيف يعرو أبلابي إن المراجعة لا شيء صعته يا ربنا أنا اللعب سن أنا وحنا ربا وحنا نوجا هاي لأن يردو مي مادين هدي أين كده الفكر كلو كوري ومتشددها مركا فكر كم متشدد كابنا هذا أبو راي مركا أنا هذا اللعب يا ماها حركة شو اللعب ماها مش أي كسب بحن ولا ولا هذا ولا صح مركب حرب إلى أنس الصحن وجماعات الإسلام إلى ذن وحنا نقول قلدين قلدي قلدين وحنا نقول صحن وأرتس أرتس أرتس الضحاض أو صحض أبو ريس وحويان إن هذاك علمي شرعي لها سفيع لوبر شدي أول أول دقيقة جرنا علمي لوبر نجر تفسير كي يفقه يحديث كي أو علماء دي معتبرين تذكر إبران ما خد لي رضي يعني تذكر إبران وأنا قرنا أصوص مش كي مادين علماء الله يقهرنا إذا كبران. أنا تو أنا سلاح سومالي وأنا قوضة مقطع أنا وحويان. علمي يا شيخنا تربية الرام علم التسكية أنا كمان قانو حنا قانا أقون لكن أقون بلا تربية دي وعدم. مرك الشيخ يبقى الله لون نقضي يعني وأنا حرت الشيخ خلان. وأنا الشيخ خلان شيخ لكن لا بدور عيار الدور علمية هي دور تربية. وقفك تربية ذي أو تسكية وكسر التخلية والتحليل في دور رجلي كسر. كتب سعيد حوى الشيخ لا لقفة ديستا كتاب كيسا المستخلص في تزكية الأنفس وحاو كل شيء قدرك قارن هذا قفك عن الشيخ اللي هي الشيطان باقو شيخ كلمة دا الصومالي ما كان لديه محبضا باك صحة لكن كمرد قلنا إنه شيخ إلهي كويا من نبي كويا كوما كمرنا شيخ كتوجهين يا أب روحي كويا وكتوصي جدك أتقادسي كتوصي مركا معنا هذا نقطة قاركي معنا وحي ليهن هذا بهاشي ميلان لقيس وقبان كريم بيقاري تدرف كيو قفي كهلا اما اسكود دا انو واحد صحة مراجعة سميو لفيه سوء عبسان هيا مركا حالك كلية تدرف كالو الوحا لنكرو وان دقال يوليبا ضد اجنبا اين الا دقالان مركا ارنتاس عرفتاس ما هاتك اورانيك وقتا فكر كا فكر فكر حوق لكو مبابيو ما قلت وي هذا تلاتي فكر واحا كل دقال لما يحوق أما ضدك فكر كايس وما راح الحلا يا أما بعيدا ما نوصل كريسان أجنبي يا عايز فكر ما بابيه وسيكو بيع فكرك
وحاله فكرك وحاله قلت قال ما فكر سان واحد سمي علي خوارجته ويهري وحقوله وار واحد أمزدي وغلط ويديدين وحقدري ابن عباس ابن عباس تمنيكم بكسوك حيو سوق العي أنت كلا هذا نتاع البلوغاتي مركا وحال ربا أولا تك إلا قلعيه أو أدلة اللي فكر فكر بالوصحة حجر حجر الوصحة فكر لقول بدك على محوك مركا نك هذا الحوك أقول بدك على ميا بس أحسب فكرة سوى وفافسها تكون نسيج على ليها مركا محاد هذا سديه لهيد يعني مركا فيرسو واقع ومد الصوماليد وكبتي أرنتس هذا وحتى الله كدو له واقع جرا والو علاجين كره مشاكل حد عملي اه وتلمامي كرتها الصومالي مشكله دو ويناش طبعا مشكله الدوله اللي انت يعني الصومالي لا نقاقه الدوله اللي انت ومشكله هاي لي ابن حزم وحول رحمه الله هذه الدوله اللي عندنا لته وحول بودما وحقوق الريد دمنا والدين ده دين تبحث كنت انت فوضى نقطة فوضى دي مركبة كان ابن حزم وشيء طلاب دوه الرئيسين لقادة وإن دول سويش دولة مركبة هو ذكر دن جهدا أون لد قال من كوح كوح نودن دولة وين رح هذا هاتو لكن كوح نودن مركبة دولة وضع خورا قصته لا شك واحد نقارس دولة يلا كسب حس علماء دي قوية هنكيم وحيرنا كسب نقارس مركاني قام عندنا كذا خاصة سوالي بروبلم كيالله ومشكلة الدولة ويان يعني. مشكلة واحد كلامها دولة ده مكان تاسو ما بدك واحد ويان بدا الله بعض شيخ محو عبصون يا إنه الدين تصفي عنه شرحه لأن أمني ما نجرين مركا ما دام أمني ورجرين وحوك عبصون يا سيدي أو شيخي شيخ محمد عالم كوينها أو رشي وضنكا سوالي بمطلان اللي دلي وأي دلي نالي راسي سوى بشيط صلاتك صباحيا وحي وحويان وشيخ عالمة وعلامة ومد أبهر العلم هيسا وحبضنا كشاك عريتو عريتو ده تاسا يبقى ذلك وضع حفزي أما الشيخ كشك الشيخ اللي رنيه ورلو دلي مكا محارم نعمل مركا عنكو إن مركا الدولة اللي هلو أمني اللي هلو مركا أمني اللي هلو شيخ عبسلنا يدروحو شاك حقيقة دي ويتبضن وشاك يا عريتنا صد حاضر ومهم كا وحويان إن لقى صوى سهر بيان لوني علماء معقول عايا كل أعلام الصومالي دو عينيه إن بيان صوت صاران فكر متشدد كي إنه الإسلام كم يدهين وإسلام كم يهي فكر درد حاضر وصدية ومعتدلة وحق مجرأة سيدو إلهي بقرآن كيسا كوشاكيك الوسطية في القرآن جعلناكم أمة وسطا أمة الحدثين إن لقد صار قرارات إيا بيانات علماء دو أقول ليهين وعبسي أين كجرين بركة علماء دو من مدلي كران نتكني مرا مرا كران كمان تخلص كران إني كان واحد إلته يعني كا إني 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 أفولك صعدان هاي الأيد فكرك هو بريق ماله سو جيدا شماله فكر ده كي يبقى يا رماها ما دام هو كي يبقى لين إن كعب صانم ما ينفكر كده شيء صعنة يوم وفكر شيء شيء أفولي سبب شيء قلب عربة يوي أنا إن شاء الله تعالى مركا مركا لقى الله يو تطبيق الشرع أور مد شرع على مد بقى رأسه ومتقن دورك دولة ما كان كره دام دولة ماشي أحكامته وحويا أحكامك على قال ليه لا بالله كله قبيح أحكام فردية هي أحكام الأمة أحكام قف كذا بقى سنتو كذا بقى ربنا على صومي إذا كذا ده دي بيحش كذا تقيا لكن أحكام وحاجرتها لو يسندي ولي أمر الأمة نكمل مدحوينها هي دولة دي سلوا أنا قبطانا وحكم إذا أحكامتها أحكامتها شرع عدد الإسلام كونه بالله بالله يا لقلي دولةها هذا لقى له مقفل لقى له هشيش كوا حقله دولة قال إيش نبض إياه دقال إياه سمينه دولة سمينه إياه سمينه محن كل هذا إسكول إياه أساسية دولة أساسية هادو قفوا أساسية دولة فسحة قادرها هذا إسكول كمان أساسية توم إيه تا واحد أجلس واحد ماشي كل جسد موافق سيء منش كي وضعك يدقك كي ضدك يوحوكي مركا إسكول ذكي وحاكم إذا ضبقات حدوده حدود واحد ضبقة إيه وعويه والدولة دويان مرة قفكم ما ضبقة ورر ما ضبقة مرة دت دت كبرن كي شيخ وهاي أنا أسكت لح قلبة وأبهني إن لو عبد من رأى حكولي هي أنا جا دور كي وحويه هدان أركو حمان إن أنا مرت قعدت كعليو هدان كرين مرة وهو أركابة هدي ماشوا إني دول جرين يسقون وقرو وتو وحي فلين كرو إنه فليو مرة سيد أوت أذو سوكو بيه أنا أنت هسأذو
طبعا أرتا مهم هو حوى يعني قفقها ضو دولد إن النبي يقول من رأى منكم منكرا فليغير بيده كعنتي ساكوسه اليوم هدو كرين عرب كيس هدو كرين قلبي قلبي عمرنا قعنت وحى شقاء سكري والدولد هديك الفوضى العايز هدو مركز زول سيد فسادكي هديك الوقت يقولون وحى دعا وحى ثأري أرقوسي هديك الوقت أنا أرقوسي كان هدعي أرقوسي أفراد بهدعي مسلسل بين لا متناهية الأمر ربك عطاها وحابك على الربائين نقطة وسلطة يصير جلسه مركع قعنت السلطة بحقوقها انت هنا سلطة جرين هذه وحلوه لها إن عرب يوم كشقيسي مكانك الداعية أبو أورك إسلامي ده سلطة دودو وبيان دك تشان دك عديان بلغ ما أنزل إليك من ربك حجدي أوك ملقاك عتي ونعمت ملقاك هذا وين أدرك بحساب ليش حسابه حسابه من حسابهم حساب تودا إلهي إلهي بالله سبحانه وتعالى حاجة ما تقنا قلبي جانا وعمله أدرك عوام تبلا أما بحى لورك أنا قفكم مركو قعدت أفكر بكل واي إلى النعدي وضحي أذكر ديراتي هذا حتى عرب كل وين تنادي نبخ الشيخ هذا حتى نسي أبقى وأنا سكتك ماشي وكذا هذا وين عمد وحنا ذا وإنكار وإنكار الإحساس درين كهذا لو وينينيا إلى النعدي فساتك marka gabagabadii barnaamijka maxaad kula dardaarmi lahayd in umada Soomaaliyeed si maana tadayinkoodu u faanaado oo ma taqaana wixii dhib ay tadayin xumada keenteen ay uga baxaan maxaad kula dardaarmi lahayd waxa ay la tahay horta in afraad iyo group iyo dowlad horta waxa ay la tahay dhalinyarada Soomaaliyeed ee la khalday in qalad ka soo laaban waxa ku wari laha kuwa ka soo laamina in loo darbiyo oo lagu aadkaan si loo soo jiidan karo ولكن waxaan ku oran lahaa doorkiina si wanaagsan u qaatay insha Allah ta'ala in hala lagu deedego sidii loo asaasi lahaa dawladda jirta inay umada Soomaaliyeed oo dhan ay dhukooda qabsato ay gaadho si ay u noqoto dawladdu mas'uul uga noqoto diinta iyo dawladda ay adduunkaba ay mas'uul uga noqoto oo umadu ay u hesho in cadaalad iyo xurriyad iyo sinaan ay nin walba fikirkiisa ugu sheekaro fikirka hadii la qaatan ahl wasaad laga qaado wayna الأنبياء لا يقادون وياه أرولزيمكموها وأنتم لها كارهون إلهي بيسا أنبياء لو حيرون جرين باش ما نقول قصبين هذا نعيسان مرك هذا خذ إن عيان لا وقص بكره لا يكرهها في الدين والله أعلم أدب ما سنت هاي الشيخ عبد الرحمن سليمان بشير أدب كوم هتقول لنا الشيخ جزاك الله خير نسأل الله أن يجعل في ميزان حسناتك إن شاء الله آمين إن شاء الله وحان كلام هذا بلان وأننا دعوة شقيمها بدن تي في عن شمال جنال يفرس ما يقارن برنامجك عبد الله يا فرنا يا محمد ياري أنت عن كاكل بدون برنامج قبل ما ده ومحمد الشيخ خادم أقول السلام عليكم ورحمة الله وبركاته.